حوش جي هر كسي را فكريه يكود خازن جيد كارن ورن لما تماشا كن از مهدي مطلوب ده الصحبت الحوشي ده دي صاب كيف خوشي وانرجيه كي زياده از بيش بريوه لهم بريوه ما ايرو ميوانه كي منقلك تايبت هيا لباجاري آمده دناف حوشا خوشتا خورا آوه چايا سر پلاکود بجن ایرو میوان من برز آلتانتان سیاست مدار نافدار هر وصا بیا من جبلی سیاست مداریا وی او کسایتیا ویا روشنبیر ولوی داره میوان من سرچاوی من هاتیه سرسری من هاتیه سرسری من سرچاوی من ایوار باش شوا رمضان گلی مجی پیروز به بخیر به هر تش بخیر و خوشی به انشالله گله خوش بو کردیه کی گله کی فسیح و خوش بو نه والله کرمانجی به نخورته نه کرمانجی تا دیامت ترک بو مالبات ده زمان ترکی بو يعني شون ده از کرمانجی حبکی علیم اف حوش کردیه جبوی ده ایرو ازوی ام بهفرا مگلک پروگرام به ترکی لسر سیاست شکریه ل ایرو ام کردی دناوی حوشه دا صحبت بکن دسری دا از چاته تشکر داگیرم شیوا تا چه بو ایرو خوش کام چه شکر بو شیف والله شیو برنج بو برنج فيكسه برنج سر صفرة كردا و بالتركي دبيجن ديزما وبعربي دبيجن مظلوم بس بكرمانجي ناوي او قارن شي از نزان دقول سيدا الباوة تشد بجيج بي خريرة سيدا فكري الساري نهاته هالشي قالوا كرديا وتشيا قو اسباني ولام تشتك جرا نابجن ام تاني دخون يعني اري ما جاو مثلا عافيت نوش جام بيقول من حمد ناف سياسات دا هم جي دناف انتليجنس كردي دا جي وقال لك جي كي باشر جبر كو قال لك خبات كي لسر كردال سر داودوز كردال سر ديروك لسر سوسيولوجي خبات نوي بهم باهنا لبلين هر کس و کی مراخت که یا التان ضرورتی که چاوا در باز کریه خلق کدریه گلک دزانم گلک چی نزانم ام هناك بحثاويه كيف كان ضرورتياته اساس مالبات ما يعني مالبات بافي من عشيره ما ام جي خلق مدياد عشيره ما درممكاي جي غريداي هافيركاي يعني هافيركا نافي يك عشيره فدراسيون يعني وك عشيره جاف وك جلالي بيستو يك عشيره يعني هافيركا قلنا ماجي هلخي جمدياد راش خاطر بجن نوفندا طورا هافيركا اري يعني مديات بايتختا طورا هافيركا دكشوري بينج عشيرين يعني وك حبز بني رما كرجوز عرناس حساري يعني اوجي دكشورين بينج عشيرين كنت سداجي جرخون ومحلمي يعني محلمي جي تورين اساس او توري جي حزخي دسبتك اساس سينورا تور تور عابدين تور العابدين يعني بزمان عربي شياي العابدين بله بزمان عربي تور العابدين يعني شياي عابدين بزمان مسيحي يعني بزمان آسوري سورياني تراب دينه كرد ما نكارن اوقاس دور دريد بيجن توري تشكي اساس توريما توريما اجي توريما يعني هر دوي سرپرشتيا الشائر اللي هفيركي مالا حاجو مالا اوسبيل كود بوت الجوان نخير يعني اوجي تشتكي غلط فهم حركة وسط زانه يعني چونكي او مالا حاجو جي قسمكي هفير كان يعني نا آغاي حمو بيستو يك عشيرن بس وقت تشوبون سوري براني وان او قندي وان بو يعني او داكتن سوري اجبر بيها وقتها هفيركا دبيجن خلق دبيجي يعني خصوصا او خلق سوري روجاوا دفكرن كو هفيركا يك عشيره ومازني وانجي مالا حاجو مالا حاجو هلبيك مالا حاجو جي مالباتكي مازنن مالا تشلبي هنا مالا صاروخ مالا تشلبي بسمامي وان يعني تشلبي وسرحان اجدي بري هفن اجباف لا يا ابي هفن بالي مالا حاجو عليك بتجي بندن او جي بسمامي وان يعني حموجي مالا اوسمينن مازنتيجي بالدور تشيبوي يعني مثلا دوراكي او مازنه درممكا مالا اسماعيل وردي كفرزي بونا حمو اغاي هبركا بالي دوريكي مالا تشليكي علي رمو تشيلك قنديوان تشيلك يعني عشيره عربيان مثلا الطريقه ده بص عبد كريمي علي رمو عبد الكريمي علي رمو بابي بي يعني علي رمو او شوارع جولستان جي درممكين جي كفرزين الله بلي يعني او جي كاليوان جي علي قنديما يعني جيراني مي او قندي كفرزي
ji keferze çuna hêla wêran şehir û Siwerê. Kalê min û bavê min sala 1953 da yani berî 67 sal hatine Diyarbekir. Sala 1953. Mesela ek jwara beje brez altantan tuxwa ji ku derê hîst ki bajarê te kîjan e yani bi kîja bajarê êdî tu xwe dibînî tê bejî Diyarbekir yan midyat Kultura me yani mazımbuna me kultura me Diyarbekir'e. peyva Diyarbekir xweşeyan Amet Ez peyva Diyarbekir bêtir hes dikim. Belê. Diyarbekir nava hemû heremê. Herem. Ji nisêbîn dest pê dike yani ji cizîrê bota dest pê dike. gelek baş ha Heya çiyayê Bingolê. Bingol xariç. wek mesela Colamêrk û Hekarî Saat Hekarî hoş. Saat hoş. Diyarbekir navê herem hemayê. Herem. Bes Amit cî Paytaxta navenda Diyarbekir. senterê bajêr yani yani wek Turabdîn û Midyadê. erê Nava Diyarbekir jî hes dikim, Amit jî hes dikim, bes Diyarbekir ez bêtir hes. Diyarbekir paytaxta Kurdistana berî yani bi coğrafî. Bes nava bajêr, zimanê bajêr Tirkî bû. Yani hatta berî 30-40 sal bajariyê Diyarbekir yani Xortê Diyarbekir kurmancî nizanî bû. Bi zimanê Tirkî bû û bi lehçeyê Azerî. Geliyem, Geliyem, gidiyem, gidiyem. yapıyam, ne yapısan. ha xaxin qizî Xaxın kızı. Yani iştigali bulu bu. Ana gelek Kurdê me jî tarîx û sosyoloji nizanin. Dibêjin Tirkiye Diyarbekir kurmanciyê xerabeyî. Nexêr ew Tirkîkekî qedîm e berî 700 sal, 800 sal jî berî hebû. Ew Diyarbekir wî çaxî yani sala 1406 û 7 da paytaxta Azeriye Akkoyunlu'ya bu. Yani paytaxt bu. gelek baş Ejber wî havî yani ziman Tirkî bu bes kultur, gund, derveyî bajer hemû Kurd bûn. Tiskarî hinek basa bavê xwe bikî bavê tê rehmetî ku di zindana Amedê Diyarbekir da emrê Xwedê kir. Vefat. Tekiliyet te wî çav bû. Bedîtan û altantan. Ji bo herkes bavê xwe yani bavê wî ezîz e. Qehreman lehengê. Qehreman e. Yani ji bo her xort û her zarok. Bes bavê me yani bi rastî însanekî gelek rind, baş, Entelektüel bû efendi û entelektüel bû. Rehma Xwedê lê bi Canîb Yıldırım, Musa Anter Musa Anter. û Necdet Cemiloğlu. Sala 53 da Şark postası derxistine Diyarbekir. Rewşenbîrek bû yani. Bavê te Cemwan kar kir bavê min. Xort bû yani xorte 20 salî bû. Em heval bûn. Bes hevalekî heqî resmî yani Tije tirsiye yana. na. Ama siyanet hebû yani. Belê yani Siyanetek mesafe ya. hebû. Rehma Xwedê lê zaten 49 salî bû wextê çû bû rehmetê. Xistin hepsa Diyarbekir û hepsa Diyarbekir de vefat. رحمة خدي حزا جليد في مهام الشرفته ام رحمت بيجن جيرا ورج رحويرا بريز الطنطن از في مرخت مثلا تو وكو ما قوتي تو زيدت ناف اتموسفيركي كردوار دا تو مازن نبوي Belê. باجار دياربكر وقت كو قاسي وين جيت بيجن وصا او اتموسفير واسويا كردواري زيدت دياربكر جي نبو وديا تجي تركب O pirka min jî Arabi Merdînî. قصا قوتي بيكاتش عربي مردي Arabi. نقاشێکی بەرنامەین تەلەڤزیۆناندا چێ بوونە لەسەر مەسەلە کوردا بیا سۆسیۆلۆژی بیا سیاست بیا لێکۆلینên یê arşîvî bya her tim tu dihata vexwendin her tim gazî te dikirine ev nexweşî kengî gihişte te ez dibêjim nexweşî ji ber ku tiştek bu saye dema ku însanê girt êdî bernabe Yani belki tiştê garîb e ama esas serê ewîlê ew tabiata bapîrê min yani kalê min bavê min belki tesîr kir. Çünkü ew jî zilamekî bajarî bû yani qrawat li xwe digir fotêr bes dilê wî hundirê wî qelbê wî Kurd bû. Teybê wî hebû yani ew qas govendê dizaniye hena pir xoşik govend raqs dikir. O pîvaneke sereke ew kasêta yani strana kî guhdarî Muhammed Arif Cizrawi, Hasan Cizrawi, Kavus Ağa, Meryem Xan, Ayşe Şan, Xerapetê Xaço hemû cemî debûn hazir 24 saat yani ew teyp jî bi pêre bû.
her ro belki 3 saat 4 saat 5 saat dutar Allah. مش تقول بابا فلان در او چی دبیجی فلان سترام معنوی چیه لسر کی هاتیه سر کی هاتیه گوتن وسایره ونو کردیتی ما دست بک وصا يعني اف نوع دليل كو از خوال لفرد بارتي نمسر رمضان ده وتقلك همو برنامه خود تماشاوان نيجا استم دبيجن او كسي كو ذي چاندا دنگبيجي و سترامبيجي كردي نمتيه براستيجي كرديتيه وقلسه بله يعني او كردكي كوش خرابش از راديو ايريفاني نظارم از راديو بغداد نظارم راديو بغداد قالك مشهور بود راديو ارميه بله و اف سترامبيجن وك محمد عارف وحسن وعلي مردان وحسن زيرك ومراد ورحمه خد لي مراد قريب ومديادي بو خاص ما من بحث مراد كني ايلو مراد كني جوك بنجشير قنصرك انسان دغره والله اويكو بيجي ويا اصاله دنج مراد كني حتى همشري مي توري او شي جي كربوران از بجم كده عيده كربوراني يعني قواقع يعني جند كوبراز وقواقع كوبرازي بس اصلي وان جرى جعفر هي جرى جعفر جرى جعفري او خواجيد بجد حياة سعيد يوسف جي بسمامي وي راستا يعني مرادو وسعيد يوسف صدي الصد وصاي كاليوان يعني هردو كاليوان براي هفن بسمامن يعني بسمامي هفن راستا اجا قالك تبجن افتشنا كلام كنا نمونه كيه يعني وك كستك اگر وك يا الطنطن در كتبت به من كرديتيا خوش و ميتيه او يا هاوينا مني كو از درد كردا درد كردا را قصه خريب و هذا هناك شت برسن اب زمان خو چوا پیش دا ببن پرتوک هنه فرهنگ بگو من پرتوک هنه فرهنگ هنه لی اگر كنت خازن كرديا خو پیش دا ببن بكاملين بگو من بكون كلاسيكي كردي گهدا بله افجي در كته هولي ساعته هزار جر خوش بله هر بيجي ام ورنا فيتالي دمك درش بارلمانتري كير او دناف خرجرو چون هاتن فلان دنها چدك انا از چند كتاب دنويسم يعني ديسا يعني سي چار كتاب از حاضر دكم دو حب اما هم سر خلاص بونن يعني يك تماما خلاص بوي ادو دياجي سر خلاص بونه حياه ده باس درو حياه داوي وي سالي از دخوازم چار كتاب درخم ان شاء الله لي برتوك لي كرم بوركي سياسه خوشتره نه بله بله خرجراوي تننا سر ايشياوي تننا وبشت انسان بمره او برتوك او ببين صح يعني او داوي حمو والا يعني والا علي والله صايب والا حياه والا استبد بجم وقتكم مساله السر محمد عارف الجزيري الدنيا محمد عارف يا فقير بو هو بجم افا بشت محمد عارف بنجي حب قاي مقام هاتنا جزيري والي شيخ اغا باك هاتنا يرو كي نافي والناس دكه لا يرو هركز حموچون هركز جهد ده محمد عارف الجزيري جبركو بله برهم مرادو جعل او مرادك چلو 4 سالي بو وقت چو رحمت ازواني در حق مرادو ده من تشتك ساكريه حواله كيمني كربوراني دغو والله دغو مرادك كني دغو حاطط حظيه كيما شينه كيما وبابي مقصد كر گو مراد جهات گو بس شبر کو تازیه بو كمان شما ما شاف قرنا هان گو ها تازي گو ها رونشتن جماعت اجرا گو مراد تحت الفر كا شينه كيش برا بيجي بله گو اوج البر خكت يا گو ابا تعزيه يا او كاس شبجم گو قالك اصرار كرن گوتن تبيجي گو باش گو سپونتان هماش بر خوفه بله سپونتانه دي گو دست زبان انگلیسی دست خدا بر گو هخه لسروي خورتي كو امري خدي كريه وتعزيه وشينوي هاتيه داني گو يك گوت گو والله تعزيه دا چسك نما گو نگري چوا بيوي خال هاف اني گو چوا حياته وكره وك قالبك ادبي براستيجي او جهجك ومرم قالك باسوك ارته موزيكي چوي ارته مباسا والله قالك خوش يعني اس طلبي كالي خومم اس هم بموسيقى كردي او موسيقى كلاسيكيه تركا وموسيقى عربه يعني سوريا ولبنان بلكي هنا يعني فيروز سميرة توفيق ساعات خوش وديع صافي ما شاء الله صباح فخري بلكي هنا كردي ما خوش تبع خيدين بيج بريز الطنطن تشما غداريا عربانتكي وتركمانانتكي تشما والله از غداريا تركاجي دكم عرباجي دكم كرداجي فارساجي دكم زمان موسيقى نينا نا
دنگی آویجی ریتمه کی تدا بله. موزیک کی نه موزیکی yani. مساکریت مال دا و هستران آجد بش بله مساکریت کو سترانین کو تنویسیه جی هنه بله اجا به سورپریزه کی ام چبکن ام جمیواره قرار بچه لازم اول چاته دا گربتزانی کیش مراگو کی کی علادین اوه برای من کی علادین جی ام بله. سلام خواجرا جی ریکن براستی جی هجای هم جارنا دچند بنا میوانی وی حمود دردي وكل ما على دندكشين اشترا نویجه کی علادین یو کی کو کادش سیاست برده والله قالك دبيجي از دم بد متى تذكري دكي جا بجهز بني حبسه ديار بكر حبسه ديار بكر وكو ما قلت جيبوتا بافي من جي حبسه ديار بكر هات كوشتن بيشكنجه مالي شو رحم الرحمه رحمة خدي حمو شهيد ما تحشتي دو يا دا اري 14 تموز 1908 ددو وكشينك يا بايتا بله بله باشا حبسه ديار بكر يا دي فرغدار امان امان هاي ساعات خوش لنگي مدى قيد زنجير دست مدى توكل بشا ها حوار ما شو عزمانا براي ما دور نمان هيلو امان يمان يمان شيا قرتي مجود مان اگر اسمر بي حالي هيلو يا دي يا دي اگر از خلاص بوم يا دي بيجي چياي كردستان قول لي شان قول لي شان اسمر حالم perişan قل لي شان اسمر حالم perişan azim biçim gurbeti dasmalım botanişan azherim gurbeti dasmalım botanişan ay قل لي شان اسمر حالم perişan قل لي شان اسمر حالم perişan kaçın harım gurbeti dasmalım botanişan ساعات خوش ساعتها حزر جار خوش صحبتك قالك خوش قالك بالذات بوي قالك صح. سباس مالته اول بخودی مالا وجه حزار جراوه از ای شف گلکی جی عجب مام تعجب کر من يعني من باور نذكر كو كردية كي ها قصة خوش صافي وتميز بريز الطنطن ايش ده حوشامه ده باش كشي مكالي براسي جي كردية تا قلك خوش بو بكيفو بلذات بو از قلك سبازدار بدي سجبو هاتنا جنابته والله تو تشقى جي بيجي او كرامتيه قلك سباس استباشوان عزيز ام في هوي هاتن تاليا داويا برنامج خوشي روكني جسر وجهه رويوه بلا كيم نبه خاطري